سلام پلیں دیوان، انچو کہ شما سرپد ئے، مروچی ئیں اے دیوان بلوچی زبان ءِ نامداریں شاعر، ازمکار و مئے دوست امبل فضل حیات ءِ کتاب ءِ دیمدرائی بزاں مرتگیں ارواہ ءِ آگہیں وشبو۔ مروچی ئیں دیوان فضل حیات ءِ ناما ایں و اے دیوان ءِ پاگواجہ بلوچ کلب ءِ کارمستر واجہ عظیم جان ایں و ہاسیں مہمان چہ ملک ءَ اتکگیں مئے سنگت واجہ نعیم امیر ایں و اعزازی مہمان سلمان علی و میر عابد بیزنجو۔ نوں ما دیوان ءَ دیما بریں۔ بلوچ کلب لبزانکی کمیٹی ءِ صدر بزاں کارمستر واجہ تاج بشیر ءَ گوں دزبندی کنیں کہ بیئیت وتی خیالاں درشان بکن۔ واجہ تاج بشیر۔ درستاں چہ پیش من اتکگیں سنگتاں وش اتک گوشاں کہ مرچی باز وشی بوگاں کہ مئے ہال پر ایں و درستیں سنگت اتکگاں و مارا و سنگت فضل حیات ءَ شرپ بخشتہ، ما آہانی باز باز منت واراں۔ و دومی، من سنگت فضل حیات ءَ مبارک بات دیاں کہ آئی ءِ شعرانی دومی دپتر چاپ بوتہ و مرچی مئے دیما ایں۔ اے باز وشیں گپے۔ و فضل حیات ءِ سرا من یک و دو گپ جناں کہ فضل حیات مئے سنگتے، ہم نوالہ ہم پیالہ، ما ہر ٹیم ءَ یک جاگہ ایں و آئی ءِ شعراں ہوں ہر ٹیم ءَ گوش دارگا ایں۔ آ چونیں شاعری کن، منی خیال ءَ ما شما درست سرپدیں، بازیں گشندہ، بازیں تاکبند، کتاباں آئی ءِ شعر اتکگاں۔ و نوں مرچی آئی ءِ درستیں شعر یک جاگہ آئی ءِ دومی کتاب ءِ توکا دست کپاں مارا۔ اے بلاہیں مئے واسطہ وشیں گپے و بایدیں ما اے کتاب ءَ بزوریں، بوانیں، بسکیں۔ یک گپے مشہوریں مئے کرا کہ ما گوشیں کہ ہر کار و ہر مرد، یا ہر مرد و ہر کار، ما گوشیں کہ یا مردمے یک کارے کن، دومی کارا بایدیں مکن۔ حالانکہ فضل ءَ ما زانیں، ما بلکیں ہمسرو بیں، بلے من تاں کسانی ءَ اے زانگا آں۔ فضل پیر نہ ایں، بلے من کساناں۔ چہ فضل ءَ من کسانی ءَ زانگا آں کہ فضل ازمکاری کنگا ایں، آئی ءِ تامر و آئی ءِ چیزاں ما ہر وھد ءَ گندگا ایں۔ ما ہر ٹیم آئی ءِ شیدائی بوتگیں، آئی ءِ ازمکاری ءِ۔ چیزے وھد ءَ بعد مارا اے کسیں حال رست کہ فضل تھنا ازمکارے نہ ایں، بلکیں شاعرے ہوں۔ و نوں کہ فضل ما گوشدارگ بندات کو، آئی ءِ وانگ بندات کو، ما چارے واقعی فضل باز جوانیں شاعرے۔ و دومی ایشیں کہ گلزار جاگہے گپے جاں، گلزار ہندوستان ءِ سکیں مزنیں شاعرے۔ و گلزار ڈائریکٹری ہم، تامر ہم جوڑ کن، و گلزار شعر ہم گوشی، و گلزار قصہ کاری ہوں کن۔ گڑا یکے آئی ءَ یک گلگدارے ءَ جست کن کہ گلزار صاحب، تو انچو کار یکیں جاگہ دستا وتی کتا، تو اے کارانی گوما چون انصاف کنے؟ گڑا گلزار گوشی کہ یک پتے آئی ءِ ہپت ہشت چک کن، گڑا آ وتی ہر چکانی گوما دوست دارگ ءِ واسطہ انصاف نہ کن۔ آئی ءَ آ مستریں چک ءِ گوما گیشتر دوست داری، کسترین ءَ کمتر دوست داری، توکی ءَ دوست نہ داری۔ نوں گپ ءِ مراد اش انت کہ یک ازمکارے المی نہ انت کہ آ تھنا یک کارے دست ءَ بہ بندی و آ بگوشی بس من ہمے کار ءَ کناں۔ اگاں آئی ءِ توکا تخلیقی صلاحیت ہا، آ ازمکاری ہم کن، شاعری ہم کن، قصہ نویسی ہم کن، اے درستیں کاراں یکیں جاہ کت کن۔ بلے من چارگاں کہ فضل وھدے کہ شاعری کن، گڑا فضل ایوکا شاعرے، فضل وتی ازمکاری ءَ بیال کن اودا۔ انچو فضل کہ وھدے ازمکاری کن، گڑا تھنا ازمکارے، آ اودا شاعری نہ کن۔ و اے فضل ءِ کمال ءِ خوبی۔ و دومی، فضل حیات ءِ شاعری ءَ کہ ما ہردیں واناں، من تاں فضل دیستہ یا کہ آئی بارہ ءَ اش کتہ، فضل خلیجاں زندگی گوازینگا ایں۔ فضل ملک ءَ ہچبر نہ دیستہ من۔ بلے فضل ءِ وھدے کہ من شاعری ءَ واناں، من انچو محسوس بی کہ فضل پورا کوہاڑ ءَ نشتہ، یعقوب بزگر ءِ دیوان ءَ گندی کہ دور یک شپانکے لھتے پساں آئی ءَ گوناں چارینگا ایں۔ گوشے فضل ءَ اے ندارگ سک وتی نیمگ ءَ کشی و فضل شعر گوشی۔ بگندے فضل حیات لبزانک ءِ آ پیچ و تاباں انچو ارزشت نہ داں، آ انچو فلسفہ و فکر ءِ توکا وتارا دور نہ داں۔ بلے فضل تہنا و پکا و خالصیں یک بلوچ شاعرے۔ بلوچ ءِ ہر ندارگ آئی ءَ وتی نیمگ ءَ کشی و آ بلوچ ءِ بزگی، واری، وتی زمین ءِ ہرچ وڑیں مسئلہ ءَ گندی، آ الم شعر گوشی۔ و منا امیت انت کہ فضل وتی اے چیزاں انچو روان کن، دم نہ با و تہنا اے دومی کتاب نہ بی و ما اے گیشتریں کتابے ہم ودارائیں و شما الم فضل حیات ءِ اے کتاب ءَ بزورے و بوانے و اے بچارے کہ آ چونیں شاعرے۔ شما شتر ہبر کت کنے، منتوار۔